Salam alaikum الدراري. Donc actuellement on va faire l'exercice numéro 3 من correction de l'examen national session rattrapage 2016 de maths. Donc première question, on va résoudre dans l'ensemble des nombres complexes C l'équation z au carré moins 8z plus 41. On démarre l'exercice des nombres complexes. Deuxième question, dans le plan complexe rapporté à un repère orthonormé direct ou UV, on considère les points A, B, C et oméga d'affixes respectifs, donc d'affixes respectifs A, B, C et oméga, petit oméga, tel que A est égal à 4 plus 5i, B est égal à 3 plus 4i, C est égal à 6 plus 7i et finalement oméga est égal à 4 plus 7i. A, donc A, calculer C moins B sur A moins B, puis on déduire que les points A, B, C sont alignés. B, soit Z l'affixe d'un point M du plan IZ', l'affixe du point M' et l'image de M par la rotation R de centre oméga et donc moins pi sur 2, montrer que Z' est égal à moins IZ moins 3 plus 11i. C, déterminer l'image du point C par la rotation R, puis donner une forme trigonométrique du nombre complexe A moins oméga. Donc, la braquette de correction de l'exercice là. Donc, la première question, résoudre dans l'ensemble des nombres complexes, c'est l'équation z au carré moins 8z plus 41 est égal à 0. Donc, l'équation là, on va delta. Première question. Donc, on a delta. نحلوا هاد ليكواسيون هادي صافي. دونك عندنا دلتا ديال هادي شحال كيساوي، دونك دلتا كيساوي موان 8 لو تو au carré موان 4 ياك فوا دونك موان 8 لو تو au carré موان 4 فوا 1 حيت هنايا اللي كيلعب لنا الدور ديال ا هو 1 فوا سي اللي هي 41. دونك بيان سور الا كانت عندك واحد ليكواسيون كتكتب على الشكل ديال ا fois z au carré plus b fois z plus c est égal à 0 avec a bien sûr différent de 0. Donc هنايا إلا كانت avec bien sûr a différent de 0 donc هنايا كتحسب دلتا. دلتا كنعرفوها هي b أس 2 moins 4 fois a fois c. مزيان. إلا كانت دلتا est égal à 0 donc هنا bien sûr هاد l'équation هادي عندها une seule solution اللي هو moins b sur 2a quand delta positive. Donc la fonction l'équation a d'autres solutions. Donc on a z1 اللي هو ناقص b moins racine de delta sur 2 fois a et z2 هي moins b plus racine de delta sur 2 fois a. D'accord? مزيان. D'abord il a كانت عندنا delta négative. Donc l'équation a deux solutions. La solution هو z1 اللي هو ناقص b moins i fois la valeur absolue fois racine de la valeur absolue de delta sur 2a et z2 اللي هو ناقص b plus i fois la racine de la valeur absolue de delta sur 2 fois a. مزيان. Donc d'abord نمشيو نحسبوا دلتا. دونك كما قلنا هي بي او كاري موان 4 فوا ا سي. اشنا هو بي هنايا؟ بي هنايا هو موان 8 ياك. بي في هاد الحاله عندنا هو موان 8 ا سي 1 et سي 41. دونك دلتا شحال كيساوي؟ كيساوي موان 8 لو تو او كاري موان 4 فوا ا اللي هي 1 فوا سي اللي هي 41 صافي. دونك الا حسبنا هادي في الكالكول اشنو غادي تعطينا؟ دونك غادي تعطينا موان 8 لو تو او كاري موان 4 fois 1 fois 41, donc elle est moins 100. Moins 100. Donc, puisque bien sûr, donc puisque delta est négatif, il y a moins 100, il faut bien moins 100 est négatif, donc delta est strictement négatif. Donc, notre équation, donc l'équation d'Ialna z au carré moins 8z plus 41 est égal à 0. Est égal à 0. Admet deux solutions
كومبلكس، يعني ان هاد ليكواسيون هادي عندها حلين عقديين كي سون اللي هما شنو؟ اللي هما زد ان، اول واحد هو زد ان اللي هو ناقص بي، وناقص بي هي ناقص 8 موان 8 moins i fois racine ديال la valeur absolue de delta اللي هي moins 100 sur 2 fois a اللي هي 1. دونك هادشي شنو غادي يعطينا؟ دونك هادي هي 8 moins i fois racine ديال moins 100 اللي هي racine ديال 100 اللي هي 10 صافي. هادشي كامل sur 2. دونك فينالمون زد ان شحال يتساوي 8 على 2 اللي هي 4 ناقص 10 على 2 فوا اي اللي هي 5 اي. دونك هذا هو زد 1 4 موان 5 اي. زد 2 اي زد 2 شنو هو ناقص بي اللي هو موان 8 بلس اي فوا راسين ديال لا فالور ابسولو دو دلتا اللي هي موان 100 سور هادشي كامل سور 2 فوا ا، و ا في هاد الحالة عندنا هي 1. دونك هادشي شنو غادي يعطينا؟ غادي يعطينا 8 بلس 10 i. Pourquoi? Parce que racine ديال موان 100 ديال لا فالور ابسولو دو موان 100 هي راسين ديال 100 اللي هي سميتو اللي هي 10 سور جوج، حيت جوج فواحد هي جوج. دونك هادشي غادي يعطينا 8 على جوج اللي هي 4 زائد 10 على جوج فوا اي اللي هي 5 اي. صافي مزيان. دونك فينالمون اشنو هما لي سوليسيون ديال هاد ليكواسيون هادي؟ عندنا دو سوليسيون. اشنو هما؟ بروميير سي كوا؟ سي 4 moins 5i. Et la deuxième, c'est 4 plus 5i. مزيان. دابا غادي نمشيو نشوفو السؤال الثاني. دونك دابا حنايا حلينا دون لونسومبل سي هاد ليكواسيون هادي هما لي سوليسيون ديالها صافي. غادي نمشيو دابا لا كيسيون نيميرو 2. قال لك دون لو بلان كومبلكس apporter un repère orthonormé direct au UV, on considère les points A, B, C et oméga d'un fixe respectif A, B, C, petite a, petite B, petite C et petite oméga, tel que A, petite A est égal à 4 plus 5i, petite B est égal à 3 plus 4i, petite C est égal à 6 plus 7i, et finalement petite oméga est égal à 4 plus 7i. A, il calculer C moins B sur A moins B, puis on déduire que les points A, B et C sont alignés. Donc nous avons là. Donc deuxième question A, on a. Donc le bon on a C moins B sur A moins B. Donc هادشي شنو غادي يعطينا هادشي هذا؟ دونك هادشي غادي يعطينا اشنا هي سي؟ دونك سي هي 7 بلس 6 بلس 7 اي ناقص اشنا هو بي؟ بي هي 3 بلس 4 اي سور اشنا هي ا؟ ا هي 4 بلس 5 اي moins B اللي هي 3 بلس 4 اي. مزيان. دونك هادشي شنو غادي يعطينا؟ دونك هادشي غادي يعطينا 6 بلس 7 اي، حيدو الاقواس وندخلو الناقص، دونك غادي يعطينا موان 3 موان 4 اي سور هادشي كامل سور 4 بلس 5 اي. دونك نحيدو هنايا الاقواس وندخلو الناقص، يعني هي تولي موان 3 موان 4 اي. دونك هادشي شنو غادي يعطينا؟ 6 موان 3 سي 3، 6 موان 3 هنايا سي 3 ياك، وهنايا 7 اي موان 4 اي سي بلس 3 اي. هادشي كامل سور 4 moins 3 c'est 1 plus 5i moins 4i c'est plus i. دونك هنا هادشي نقولو هنايا الفوق نعملو بثلاثة، دونك غادي يعطينا 3 فاكتور 2. إلا عملنا 3 غادي تبقى عندنا هنايا 1 بلس، وهنا إلا عملنا ب3 غادي تبقى عندنا i sur 1 plus i. دونك هادي 1 plus i غادي تمشي مع 1 plus i غادي تبقى لك في الأخير 3. دونك فينالمون نقدرو نقولو بأنه لقينا بأن C moins B sur A moins B شحال كتساوي؟ كتساوي 3. دونك غادي نجيو دابا قالك من بعد
puis on déduire que les points A, B, C sont alignés. Donc, on dit puisque C moins B sur A moins B كتساوي 3 و 3 هو عدد حقيقي اللي appartient à R. Donc, puisque C moins B sur A moins B كتساوي 3 اللي appartient à R. Donc, les points A, B et C sont alignés. يعني مستقيمين. Donc, puisque C moins B sur A moins B est égal à un nombre réel, donc les points A, B, C sont alignés. Donc, on a la question numéro A. D'abord, on a la question numéro B. La question numéro B, il soit Z la fixe d'un point M du plan et Z' la fixe du point M', image de M par la rotation R de centre oméga et d'angle moins pi sur 2. On dit d'abord le sujet B, il soit Z la fixe d'un point M du plan et Z' la fixe du point M', image de M par la rotation R de centre oméga et d'angle moins pi sur 2. Regardez comment on a dit que Z' est égal à moins IZ moins 3 plus 11I. Donc d'ailleurs, كيف غادي نديرو تنبينو هاد القضيه هادي دونك غادي نقولو ليه دونك غادي نبداو ليه من المعطيات دونك ليك امبريم ليماج دو ام بار روتاسيون ار دو سونتر اوميغا اي دونك الموان بي سور دونك غادي نقيدو هاد القضيه هادي حيت هي لو بوين كلي في هاد لا كيسيون هادا دونك غادي نقولو ليه اون امبريم دافيكس زد بريم ياك l'image de point M de la fixe Z par quoi? Par la rotation R de centre oméga yep, et d'angle moins pi sur 2. Donc هادشي شنو كيعني لنا هادشي دونك هادشي كيعني لنا بان l'image de M par la rotation R هي M'. وهاد العبارة هادي شنو كتعني لنا؟ كتعني لنا بأنه أوميغا M'، هاد الفيكتور أوميغا M' كيما شفنا في السانكيام كتساوي l'exponentielle ديال I fois pi sur 2 fois اوميغا M. لا شفناها في السانكيام سمحوا لينا ولكن شفناها في الباك هادي. دونك هادي شنو كتسمى ليكريتور كومبلكس ديال شنو؟ ديال لا روتاسيون. نكملوها. دونك اوميغا هاد سميتو هاد الفيكتور اوميغا M' هو لا فيكس ديال M' اللي هو Z' ناقص لا فيكس ديال اوميغا اللي هو بتيت اوميغا كما عطاونا في المعطيات. شتي كما عطاونا في المعطيات هاي شتي لا فيكس ديال اوميغا هو بتيت اوميغا صافي مزيان est égal exponentielle I fois pi sur 2 شنو هي cos pi sur 2 ياك plus I fois sinus pi sur 2. سمحوا لي مابقاش شي بلاصه غادي ندير هنايا فاكتور لا فيكس ديال ام اللي هو بتيت زد موان لا فيكس ديال اوميغا اللي هو بتيت اوميغا. دونك هادشي شنو غادي يعطينا؟ دونك هادشي بيان سور غادي يعطينا ان زد بريم موان اوميغا. دونك اوميغا شحال عطانا فيها؟ عطانا فيها هي 4 بلس 7 اي دونك موان 4 plus 7i est égal. Donc, on a que cosinus pi sur 2 est égal à 0. Donc, on a que sinus pi sur 2 est égal à 1. Donc, on a dit i fois 1 est i. Ça fait facteur de z naqis bien sûr oméga. Pardon, je suis désolé, on a exponentielle i fois l'angle ماشي هي pi sur 2 ولكن هي moins pi sur 2. Donc on a dit dire moins pi sur 2, on a dit dire moins pi sur 2. Ça fait on a dit dire moins pi sur 2, on a dit dire moins pi sur 2 parce que l'angle il y a moins pi sur 2. Ça fait donc on a dit dire cos moins pi sur 2 quand à la fois il y a 0 au sinus il y a moins pi sur 2 quand à la fois il y a moins 1 ناقص 1.
دونك ناقص واحد في اي هي ناقص اي صافي. الله يخليكم عافاك سمحوا لي على هذا الغلط. هنا عندنا اكسبونونسيال اي فوا ناقص بي سور دو صافي. عافاكم سمحوا لي على هذا الغلط هذا. دونك غادي تولي عندنا هاد اكسبونونسيال اي فوا ناقص بي سور دو هي كوس ناقص بي سور دو زائد اف سينوس ديال ناقص بي سور دو. عافاكم ردوا البال صافي. دونك هادشي اشنو غادي يعطينا ناقص اي فوا زد ناقص اشنا هي اوميغا هي 4 بلس 7 اي. وهادشي كامل نديروه في قوس كبير. دونك هادشي شنو غادي يعطينا؟ غادي يعطينا زد بريم ناقص 4 ناقص 7 اي إيتيغال ناقص اي فاكتور دو زد ناقص 4 موان 7 اي. حيدنا الاقواس هنا وحيدنا الاقواس هنا ودخلنا ناقص. دونك هادشي غادي يعطينا زد بريم إيتيغال هادشي كامل نجيبوه بجهه اخرى ستادير غتولي عندنا 4 بلس 7 اي ياك موان اي زد. نشوفو هادشي موان اي فوا موان 4 هي بلس 4 اي موان اي فوا موان 7 اي هي بلس 7 اي او كاري. دونك هادشي شنو غادي يعطينا؟ غادي يعطينا بلي زد بريم كتساوي هي موان اي زد 7 اي بلس 4 اي هي 11 اي. ولكن قبل ما نكتبوها 11 اي نكتبوها 4 بلس 7 فوا اي او كاري. اشنا هي اي او كاري هي موان 1 دونك بلس 7 موان 1 هي موان 7. دونك غادي تعطينا بلس 4 موان 7 ياك باسكو 7 فوا اي او كاري هي موان 7. بوركوا باسكو حنا كنعرفو بان اي او كاري هي موان 1 دونك موان 1 فوا 7 هي موان 7 صافي. بلس 7 اي بلس 4 اي هي شحال؟ هي بلس 11 اي صافي. دونك نكملو اخوتي. دونك هنايا شنو بقى لينا؟ دونك هادشي كيعطينا بلي زد بريم شحال كتساوي هي موان اي زد 4 موان 7 سي موان 3 بلس 11 اي. اش طلبوا منا؟ طلبوا منا اننا نبينو بان زد بريم كتساوي موان اي زد موان 3 بلس 11 اي. احنا بينا سالينا سي قال لك déterminer l'image du point C par la rotation R puis donner une forme trigonométrique du nombre complexe A moins oméga sur C moins oméga. صراحة هذا السؤال ديال déterminer l'image de C ساهل صراحة. دونك اشنو غادي تقول لي؟ دونك اون باش تحدد ليه ليماج دو سي يكفي انك تعوض زد بلا فيكس ديال سي. يعني انك غادي دير موان اي فوا لا فيكس ديال سي ديال هاد لو بوين سي اللي هي بتيت سي اللي هي عاتي هذيك ياك موان 3 بلس 11 اي. يعني يكفي انك تعوض زد بالسي وداكشي اللي خرج ليك راه هو ليماج ديال سي صافي. متفقين مزيان. دونك سي اشنو عطاك فيها؟ سي عطاك فيها هي 6 بلس 7 اي صافي. دونك هادشي غادي يعطينا موان اي فاكتور دو 6 بلس 7 اي ياك موان 3. هنا عندك 11 اي صافي. هنا عندك 11 اي. انا نسيت ما درتش انا 11 اي موان 3 بلس 11 اي صافي. دونك هادشي شنو غادي يعطيك؟ ديفلوبي هادشي. دونك غادي يعطيك موان 6 اي موان 7 اي او كاري موان 3 بلس 11 اي. دونك هادشي غادي يعطينا موان 6 اي بلس 11 اي. اشنا هي 5 اي صافي. هي 5 اي موان 7 فوا اي او كاري هي بلس 7 موان 3. بيان سور ما تنساش بان اي او كاري هي موان 1 دونك موان 7 في موان 1 سي بلس 7 صافي. دونك هادشي شنو غادي يعطيك؟ غادي يعطيك 5 اي بلس 4. دونك هادشي غادي يعطيك هي 4 بلس 5 اي. دونك اشنا هي 4 بلس 5 اي 4 plus 5 i هي A. Donc, اشنا هي l'image de C du point C par la rotation R هي le point A. donc غير عوضنا C بالسي اولا باللحق ديال سي. عوضنا اللحق ديال سي كان عندنا في التمرين كان عندنا في المعطيات صافي. وحسبنا وفي الاخر لقينا باللي l'image ديال C par la rotation R هي A. صافي الامور غير تعويض وصافي. donc A et l'image de C par la rotation R. السؤال الاخر سهل ولا صعيب؟ سهل بطاطا. قال لك donner une forme trigonométrique du nombre complexe a moins oméga sur c moins oméga. دونك غادي نحسبوا اولا a moins oméga sur c moins oméga من بعد غادي نحدوا الفورم تريغونوميتريك ديالو.
Donc on a A moins oméga sur C moins oméga. شحال غادي يعطينا؟ دونك A تاع علينا في المعطيات هي 4 plus 5i moins oméga. شنو هي oméga؟ هي 4 plus 7i sur C اللي هي شنو؟ اللي هي 6 plus 7i. ها هي 6 plus 7i moins oméga اللي هي 4 plus 7i. دونك هادشي شنو غادي يعطينا؟ حسابو صافي. دونك غادي يعطينا 4 plus 5i، ندخلو الناقص ونحيدو الاقواس، سيتادير غادي يعطينا moins 4 moins 7i. ولتحت عندنا 6 plus 7i، نحيدو الاقواس وندخلو الناقص، غادي تعطينا moins 4 moins 7i. مزيان، 4 غادي تمشي مع moins 4، هنا 7 غادي غادي تمشي مع moins 7i. دونك غادي تبقى ليك 5i moins 7i هي moins 2i sur 6i moins 4 هي شحال؟ هي جوج. دونك هادشي شنو كيعطينا؟ دونك هادشي كيعطينا moins i. دونك كنعرفو موان اي المعيار ديالها كنعرفوه هو 1، وكنعرفو بان سميتو بان لارغيومون ديالها هو موان بي سور جوج. صافي مزيان. دونك ها هي لا فورم تريغونوميتريك ديال هاد النومبر كومبلكس ا موان اوميغا سور سي موان اوميغا. صافي مزيان. دونك سالينا التمرين، الله يوفق الجميع. دونك هنايا غادي تقول لي منين جبتيها ديال استاذ، نقول لك بان حسب كاع المعيار ديال موان اي غادي يعطيك هو، ها انت شوف المعيار ديال موان اي غادي تقول ليه كار، هادشي هنا تقول ليه كار، المعيار ديال موان اي هو المعيار ديال اي. صافي، اللي هو غاسين ديال 0 او كاري بلس 1 او كاري، اللي هي شحال؟ اللي هي 1. بيان سور ما تنساش المعيار ديال واحد النومبر كومبلكس كيتكتب على الشكل ديال اكس بلس اي ايكغيك، واحد النومبر كومبلكس الموديول ديالو هو غاسين ديال اكس او كاري بلس ايكغيك او كاري. صافي، من بعد غادي نحدو لارغيومون ديالو. هذا شنو هو لارغيومون ديالو؟ اي لارغيومون ديالو موان اي، كنعرف بان موان اي هي 0 موان 1 فوا اي. دونك تقدر تعمل هنا ب 1 بلا ما تعمل بها. دونك عمل بها الا بغيتي، ها هي 1 فاكتور دو 0 موان 1 فوا اي. شنو هي الزاويه ديال الكوسينوس ديالها؟ هي 0، هي كوس بي سور 2 موان شنو هي الزاويه ديال السين ديالها؟ هي 1، هي سينوس بي سور 2 فوا. صافي مزيان. هادشي اللي بغيت نوضح ليه واخا. دونك هادشي شنو كيعطينا؟ دونك هادشي كيعطينا بيان سور بانه غادي يعطينا هادشي 1 فوا كنعرفو بانه لا فونكسيون كوسينوس سيت اون فونكسيون بير و لا فونكسيون سينوس سيت اون فونكسيون امبير. سيتادير كنعرفو بان كوس موان الفا هي كوس الفا، و سينيس ناقص سينيس الفا كنعرفوها هي السينيس ديال موان الفا. دونك نقدروا نعوضوا كوس بي سور 2 بكوس ناقص بي سور 2 بلس نقدروا نعوضوا موان سينوس بي سور 2 موان سينوس بي سور 2 بسينوس موان بي سور 2. وهكا غادي نكونوا حددنا لا فورم تريغونوميتريك ديال هذا النومبر كومبلكس هذا. شتو اللي هو هذا، اللي هو نيت هذا. صافي، سالينا التمرين نيميرو 3. الله يوفق الجميع. ندوز دابا ليكزارسيس نيميرو 4 اللي فيه كالكول probabilité او لا البروبابيليتي او لا الاحتمالات.